قازاقىستاننىڭ ئالمۇتا شەھىرىدىكى قۇددۇس غوجامياروف نامىدىكى دۆلەتلىك ئۇيغۇر مۇزىكىلىق كومېدىيە تىياتىرى قۇرۇلغانلىقىنىڭ 90 يىللىقى، مەھمۇد قەشقىرى تۈركىي تىللار دىۋانى ناملىق ئەسەرنىڭ يېزىلغانلىقىنىڭ 950 يىللىقى مۇناسىۋىتى بىلەن دراماتورگ ئەگرەم ئەخمەتوفنىڭ مەھمۇد قەشقىرى ناملىق ئەسىرىنى 24-ئاپرېل تۈركىيە پايتەختى ئەنقەرەدە قويدى. تۈرك دۇنياسىنىڭ مەشھۇر ئالىمى مەھمۇد قەشقىرى ۋە قاراخانىيلار دۆلىتىنىڭ تارىخىنى بايان قىلىدىغان سەھنە ئەسىرى تاماشىبىنلارنىڭ زور ئالقىشىغا ئېرىشتى. مەزكۇر ئۇيغۇر تىياتىر ئۆمىكى تۈركسوي، يەنى خەلقئارالىق تۈركىي مىللەتلەر كۈلتۈر تەشكىلاتى بىلەن قازاقىستاننىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق ئەلچىخانىسىنىڭ تەكلىپى بىلەن تۈركىيەگە كەلگەن بولۇپ، تىياتىرنى ئەنقەرەدىكى ھەرقايسى ئىدارە، جەمئىيەت مەسئۇللىرى، ئۇنىۋېرسىتېتلارنىڭ ئوقۇتقۇچى-ئوقۇغۇچىلىرى ۋە ئەنقەرەدىكى ئۇيغۇرلاردىن بولۇپ كۆپ ساندىكى كىشى كۆردى. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇرلارغا قارىتىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتكە تاقابىل تۇرۇشنى كۈچەيتىش ئۈچۈن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنىڭ جاۋابكارلىقىنى سۈرۈشتۈرۈش ۋە جازالاش قانۇن لايىھىسى تۈزۈپ چىققان. بۇ قانۇن لايىھىسى ئامېرىكا ئاۋام پالاتا ئەزاسى كرىس سىمىس ۋە ئاۋام پالاتا ئەزاسى توم سۆزى تەرىپىدىن تونۇشتۇرۇلغان بولۇپ، ئۇلار ئۆز نۆۋىتىدە يەنە ئامېرىكا دۆلەت مەجلىسىدە قۇرۇلغان ئۇيغۇر گۇرۇپپىسىنىڭ بىرلەشمە رەئىسلىرىدۇر. خەلقئارا ئەدلىيە سوتى نىكاراگۇئانىڭ گېرمانىيەنىڭ ئىسرائىلىيەدىكى ھەربىي ۋە باشقا ياردەملىرىنى توختىتىشنى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ غەززىدىكى ياردەم ئورنىغا مەبلەغنى قايتۇرۇشنى تەلەپ قىلغان ئەرزىنى رەت قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يۇقىرى سوت مەھكىمىسى 1گە قارشى 15 بېلەت بىلەن بۇ تەلەپنى رەت قىلغان بولۇپ، بۇ خىل بۇيرۇقنى چىقىرىشنىڭ قانۇنىي شەرتلىرىنىڭ ھازىرلانمىغانلىقىنى ئېيتقان. ئىگىلىنىشىچە، سوت بۇ دېلونى پۈتۈنلەي رەت قىلماي تۇرۇپ، گېرمانىيەنى غەززىدىكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئالدىنى ئالالمىدى دەپ ئەيىبلىگەن نىكاراگۇئانىڭ ئەرزىنىڭ ئاساسى توغرىسىدىكى ئىككى تەرەپنىڭ تالاش-تارتىشلىرىنى داۋاملىق ئاڭلايدۇ. بۇنىڭغا بىر قانچە ئاي ۋاقىت كېتىدۇ. رۇسىيەدىن مەبلەغ يۆتكەش بىلەن ئەيىبلەنگەن گاگاۋۇز ئاپتونوم رايونىنىڭ رەئىسى گۇتسۇل مولدوۋادىكى سوت مەھكىمىسىدە سوتلىنىشقا باشلىغان. ئىگىلىنىشىچە، رۇسىيەنى قوللايدىغان بىر پارتىيە مەبلەغ يۆتكەش بىلەن ئەيىبلەنگەن گاگاۋۇز ئاپتونوم رايونىنىڭ رەئىسى يېگۋېنىيە گۇتسۇل مولدوۋادا سوتقا چىققان. ئەيىبلىگۈچىلەرنىڭ سۆزىگە قارىغاندا، 2019-يىلدىن 2022-يىلغىچە بولغان ئارىلىقتا گۇتسۇل مولدوۋادا ئالدامچىلىق جىنايىتى بىلەن ئەيىبلەنگەن سودىگەر ئىلان شور قۇرغان رۇسىيەنى قوغدايدىغان شور پارتىيىسىنى مەبلەغ بىلەن تەمىنلەش ئۈچۈن دوكلات قىلىنمىغان مەبلەغنى يۆتكەشكە رول ئوينىغان. ئەنگلىيە قانۇنسىز كۆچمەنلەرنىڭ رىۋاندادا سۈرگۈن قىلىنىشىغا رۇخسەت قىلىنغان تالاش-تارتىشلىق قانۇننى ماقۇللاپ، بىر ھەپتىدىن كېيىن تۇنجى پاناھلىق تىلىگۈچىنى بۇ شەرقىي ئافرىقا دۆلىتىگە ئەۋەتكەن. دائىرىلەرنىڭ بىلدۈرۈشىچە، تۇنجى چېگرادىن قوغلاپ چىقىرىش ئىختىيارىي چېگرادىن قوغلاپ چىقىرىش گۇرۇپپىسى دائىرىسىدە ئېلىپ بېرىلغان. باش مىنىستىر رىشى سۇناك باشچىلىقىدىكى ھۆكۈمەت قانۇنسىز كۆچمەنلەرنى بىر تەرەپ قىلىشنى ئالدىنقى ئورۇنغا قويغان بولۇپ، بۇ ئارقىلىق يىل ئاخىرىدا ئۆتكۈزۈلمەكچى بولغان چوڭ سايلامدىن ئىلگىرى ئاساسلىق ئۆكتىچى ئىشچىلار پارتىيىسىگە قارشى ئۆزىنىڭ ئوبرازىنى ياخشىلىماقچى بولغان. نيۇ يورك ساقچى ئىدارىسى ئالاھىدە قىسىملىرى نيۇ يوركتىكى كولومبىيە ئۇنىۋېرسىتېتى مەكتەپ رايونىغا يېتىپ كېلىپ، تارىخىي خامىلتون زالىدا پەلەستىننى قوللاش نامايىشىنى داۋاملاشتۇرغان ئوقۇغۇچىلارنى قولغا ئالدى. بىر مەزگىل ئىلگىرى كولومبىيە ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغۇچىلار تەرىپىدىن قۇرۇلغان غەززە ئىتتىپاقلىق لاگېرى ساقچى قىسىملارنىڭ ئارىلىشىشى بىلەن تارقاقلاشتۇرۇلدى.